سلام تختاتلتي فيلمنا مسمورنا لو معنتي نابز حارخلكم تاريخاو فيلمي كوسدكم ازي تاريخ عب مبل 1944 مبل كالأكوينات عالم عب زنبرة وقع عبتي سفرة بزوح نايت آيتي دمتي يسمع سلا زنبرة جابانيوين بتدقاقامي متقعتي عبزو دموا كبابي سلاماو ويكيانوس كابزي وقع ازي زترفة حدا ناي حيل بحري زخنة وتادر آليسن زبخال يوم زي وتادر كاوكينات زي بمعدو خوينو نابزري زنبرة دسيت بنشتي جالوا انت ساقر ولا حنت دمتي اي سمعن نيرو كوينو قنا اي امنن سلعي زخونا نجر حسيبو كخون يخيليو بمبال سلعتا بزتمولو عرقاقصا ابزي دسيت زرعايا ببعاتي استشفنت بيت كريستيان يمرح يومان تساقام قولح انا بلون ابتي بيت كريستيان قربا ابزي اوان زي كابتي بيت كريستيان موخستر حيزا حانتي مونوكسي الناس ارقت وصت بتعمي دنقاص استملؤ አቀማምታ رأيتو مخنياتو وتادراو خدان سلستخدنم بزحات كم امونوكسي بوتادراوين جابان كم زتقتلا سلتفلت سغنا اجوخي اي تفرحي انا ناي امريكا وتادر يبمبال نخترغاغا حتتا ابز اوانزي عليسن ابت تقابته كريستيان مقابر رأي جن ولا حنت حتو كحتت عيدلين يقدس نابتي وشتي اتيو كعرف حتتتو سدما تقبلا عليسن بزح كيت انحه ابت دسيت ناي تخسن ايرن دمتي سمعه مخنياتو جابانيوين ابتي كبابي تقليلو مايكدون ابز اوانزي تامونوكسي ابتي عبي واشا محبي كم زلو ابن عليسن بمحبار نابتي واشا بحدن حبؤو تنقرو عليسن ون حراي بمبال تحاوؤو عبزي جزي ازي نسا انجلا كم تبحال ولدا بهزانا كم زموتو عب أورفان كم زعابيت دحرزي دما ناب اغزابيهر نختقربن كتدالي كم زنبرت مونوكسي كتخون تلمن كم زمنبرتن مونوكسي كم زخانتن تنقرو دحرزي دما ناب زبوتا حدا عبي مونوكسي زحات مونوكسيتات جاباناوين كم زتقتلو سلز سمعو زنبرو نعاام حيزم ناب زبتا كريستيان كم زموتن عبزي زنبرو بمولؤم مويتم مزانحوم دنقت لبدي 5 زنبروم بينا زك أبراس إنان بينو ما بزخم زقبرتو من دنجيت أنكم زموتن تحبرو نسو دما سمو عليسن كم زبحال نسوون أقات أم خوينو ولديه بهتانو انكالو كابز عالم مستفليوو تمرتي بأقوابو كم زتختاتله تمرت وديو حيل عير كم زخونن بزحتو جزي كاب كلون العلي هاجر كتقدم كم زلوا تزعابيلو بيت مرتي أورفان تمرتي بيت كنقرو هم زعابي ناو تدرنا عالم كم زعاتين ينقرامو أبز اوانزي زخونا دمتي سمعو كابت واشا دما وطو توم تسألاتي كابتي نسوم زلو وبتا يخدو كم زلوون استوعلو نابتي كبابيتات بموزع نمقبي زخون عسان أبكادوم حيزون بمملاس مقبون كمقو جمرو خوينو قنا اتي بوتا نتسألائي ازيو اقداسي بوتا سلزخونا مليئو كواتس اي كعلن عليسن ندقى بموزع تسألاتي افت بوتا تمليسوم كم زمتو بمستبحال كابتن وتادرات حدا مقبي نممزع يوسنمو نابتي كامب ناي وتادر دما تتسقع باني ودبانين سالسان بمحاز كابتي كامب كواتس انت حاسب تسألائي نافتو نسو زلو بوتا تتسقع عليسن دما دمتو عطفئو تتسقعو اسكاب تسألائي زخيد نمتباي وسنة انجلاغن كاب زخيد بزوح ساعتها سلزقابرة بالطعم تفرحن تسقئن بدحرزي عليسن كاب تسألائي بمملات مقبي مقريرو ناب انجلا زلات تواشا تملسة بدحرزي انجلا نخال اي جزي كي خيدن عب ايدو تسألائي كوعل سلزخيلن بمنقار اتنقاقتون نسو دما حراي بلا ممشت نصغرا زخونن فيور دما مستيباني زمصኦ اوشت غيرو سلا زمصلا بوهبتو ملكع حبا نسا دما تقبلت دحرزي مغبي ممغابوم دما كابت كامبي زمصኦ الكلاو مستم بمستاي نساون كطعميو عليكي إلو نابتناتا مستين اشتي بمقدح سخراوي زتحوسو زرباتات كزارب جمرم كابتي زلاتو هيوت كتوص تخيلدو دحري من كسنا هيوت مغيار
ዘምጾ ሳዕቤን ኣለዎ ድዩ ኢሉ ተደጋጋሚ ንሱ ኣብ ኣምስኣ ድሌት ከም ዘለዎ ይሕብራ። ንሳ ግን ዋላ ሓንቲ ኣይበለቶን የግዳስ ምስ እግዚአብሔር ምዝርራብን ናብኡ ምጽላይን ድሌታ ጥራሕ ምዃኑ ነገረቶ። ንሱ ግና መስተ ይሰቲ ስለዘሎ ንባዕሉ ከም ዝደልያ ምስኣ ክነብር ከም ዝደልን ክከናኸና ከም ዝኽእልን ሓበራ። ኣብዚ እዋን እዚ ካብቲ ዋሻ ክትወፅእ እንትትፍትን ወደቐት። ክዳውንታ ድማ ጭቃ ብጭቃ ኾነ። ኣብቲ ዝወደቐትሉ ቦታ ደቀሰት። ኣሊሰን ኣብቲ ብስኽራን ተጋዲምዎ ደቂሱ ዝነበረ ወንበር እንትለዓል ኣብ ጥቕኡ ኤንጅላ የላን። ብድንጋጸ ድማ ካብቲ ዋሻ እንትወፅእ ኣብቲ ኣፍ ደገ ወዲቑ ክዳውንታ ጭቃ ብጭቃ ተባላሻ ረኸባ። ሓቒፉ ናብቲ ዋሻ ውሽጢ ብምእታው ቅያር ክዳን ስለ ዘይብላ ናብቲ ወታደራዊ ካምፕ ካልኣይ ብምኻድ ካብቶም ጃፓናውያን ክዳን ከም ጸላ ይፍትን። ጸላኢ ዘለውዎ ቦታ ብምርኣይ ናብ ሓደ ዳስ ዝመስል ገዛ ድማ ኣተወ። ክዳውንቲ ብምእካብ ክወፅእ እንትፍትን ግን ዘይሓሰቦ ነገር ኣጋጠሞ። ፊት ንፊቱ ናይ ጃፓን ወታደር ጠጠው ኢሉ ተጸበዮ። ይኹን እምበር ኣሊሰን ብሳንጃ ብምቕታል እዚ ወታደር ጎቲቱ ናብ ገምገም ባሕሪ ኣእተ። ብድሕሪዚ እቲ ክዳውንቲ ሒዝላ ናብቲ ዋሻ ብምኻድ ንኤንጅላ ክዳን ክሳብ ኸደና። ክሳብ ሕጂ ኤንጅላ ርእሳ ስሒታ ስለ ዘላ ኣይነቕሐትን። ኮፍ ኢሉ ድማ ተጸበያ። ድሕሪ ሒደት ሰዓታት ነቕሐት። ነፍሳ ካሊእ ኮይና ረኸበታ። ኩሉ ነገር ነገራ። ብጣዕሚ ተገረመት፣ ኣመስገነት። ወታደራት ጃፓን እቲ ኣብ ባሕሪ ዝተሰንደወ ሬሳ ምስ ረኸቡ ብተደጋጋሚ ብዘይምቁራጽ ነዛ ደሴት ኣቃጸልዋ። ዝተረፈ ነገር የለን። እቲ ቤተክርስትያን ሙሉእ ብሙሉእ ዓንዩ። እታ ሓንቲ ካብቲ ደሴት ከወጽኡላ ዝኽእሉ ጀልባ ብጸላኢ ተቓጸለት። ሙሉእ ብሙሉእ እቲ ደሴት ምስ ተቓጸለ ኣብቲ ዋሻ ብምጽጋዕ ውፃእ ባዕልኻ ኢድካ ሃብ ዝብል ድምፂ ብተደጋጋሚ ክስማዕ ሞከረ። ኤንጅላ ድማ ኣነ ኢደይ ክህብየ ንስኻ ግን ነፍስኻ ድሕን በለቶ። ኣሊሰን ግን ክቕበሎ ኣይከኣለን። ኣፋ ሒዙ ሱቕ ንኽትብል ሓተታ። ብድሕሪዚ ሓያል ውግእ ኾነ። ኣሜሪካውያን ናብቲ ደሴት ክጽግዑ ፈተኑ። ኣብዚ ግዜ እዚ ኣሊሰን ብተደጋጋሚ ካብቲ ዋሻ ብምውፃእ ጸላኢ ይዕዘብ ነበረ። ኤንጅላ ግን ጸሎት ኣየቋረጸትን። ኣሊሰን ግን ጸላኢ ሱቕ ኢሉ ካብቲ ቦታ ከም ዘይወፅእ ቦምብታት ከም ዘጻውድ ብምጥርጣር ሕድሕዶም መውፅኢ ጸላኢ ክፍትሽ ጀመረ። ድሕሪ ብዙሕ ፈተሻ እቶም ዝተጻወዱ ቦምብታት ረኺቡ ከም ክኖም ከኣለ። ብድሕሪዚ ኣብ መጨረሻ ይጉዳእ እሞ ግን ህይወት ብዙሓት ኣሜሪካውያን የድሕን። ኤንጅላ ቁስሊ ኣሊሰን ብምንክብኻብ ከምዚ ክትብል ገለጸትሉ። ብዙሕ ዓመት እኳ ዋላ ኣይንፍለጥካ ኣብ ልበይ ግን ቦታ ኣለካ ብምባል ተዛረበቶ። ኣሊሰን ተሰዊኡ ዝመሰሎ ካፒተን ኣሜሪካን ብዙሓት ወታደራትን ምስ ረኣይዎ ንኣሊሰን ብጣዕሚ ደንገጹ። ኣሊሰን ንእሽተይ እኳ ይኹን ዋላ እውቅዑ ኣብታ ታሪኻዊት ደሴት ግን ብጣዕሚ ደስ ዝብል ግዜ ከም ዝነበሮ ነዞም ወታደራት ሓበረሎም። ኤንጅላ ኩልሻዕ ኣብ ልበይ ኣለኻ ጥራሕ ሒላ ብምምስጋን ምስ ወታደራት ኣሜሪካ ምስ ኣሊሰን ናብ ካምፕ ተመለሰት። እምበኣር ከስ ተኸታተልቲ ፊልምና ምስ ሞሪና ሎማዓንቲ ታሪኻዊ ፊልመይ እዚ ይመስል። ካልእ መደብ ብኻልእ ታሪኻዊ ፊልሚ እስካዕ ንራኸብ። ሰሰናዩ ንዓኻትኩም። ንዝለወኩም ዝኾነ ዓይነት ርእይቶ ኣብ ኮሜንት ኣስፍሩልና።